كاريغا سادو جدان الرساستا سيدا سيل لوغو شقشقاي الدوية دو مانتي وحر مرتل اسمه قادي كرو وحي للربان لما شاقي كرو انتا حسوق لقايستو لما قرين كرو إلهي وحو سهلي إن مقالا لقاه لقاريغي وحا سار نايد ما تو كبحيسي كنترول كبري إما قالا دا عيرقابو حرمتو قبل كالسناق وحا كجرتي حاسكي ننكي دليا رداها في النظاك كعضي يا سلمان هذا المذوبة قبر دي سوحي هاد قبر ودلاتي بيش إساق ان ابتقى يدول دول بهانتا واد انتي ودراول كي قاري قاها نين كلا دول بهانتا نوا داوع هوين يعرفون كلا نوا داوع ينا قبر دينا واي نمتي وحاس كي سلمان هذا المذوبة او اسبوع كور لو دلي مقالة عيري قابو اي دلين نظام كسو مالالان ايارقق حسادة اه كدب مركي او سي كلول او غسو هرجيستي ضيال او داشي بياش هارتي او لكل مي موسى بيحي انتلو غادة ان ننكاسي ان ديهيسو اي بيالي يشين ايالا دباقلاي كدب نقرقيس ايالا لغو يرري هالكاسي ايانا لغو دلي سو دوا دمانتين ما تدوح تاريخ دا رق دوالا لينجري لكن سي دومر اي عرور ان جدك اللو غلو تاريخ دا دقال دا كوبجرين سوماري دا ندقن كيادا ما هاي سواحا بلابي نمان هل غير او اسكو دايا اينا اسوغان اما انك مغالا وين او لو يغان عيري قابو وحنال كان دكولا وداقي دونا قاب كويرر كان ومدع يعيدي قيسة تيبا هرتا قاري قادو جدان واكنا انتا نو قد بورتور بحين تنسيل لاي قرأي سي شر قرأي يوتيوب كرنا كسو برادو ما ساتين قاري قارتا واكنا وقاري قان اسكرو قد اهوي تريشان ديسي ووجود دان دا قديسان ووجود دان ilaa baa ku dheershay waxay rabeen argagixisnimada iyo falalka ma tadooxa inay qariyaan waxay baraha bulshada ku baahiyeen gaari ma taqaanay qalbimay gaari rugmaday oo dad kullu adeen balse isla daqiiqadiiba wiil ba meeshii inta tagay soo duubay gaariga isku rogada horta waa kana rag baraba kiswato oo dareeska ciidanka argagixisada ee Soomaaliland isku sheego wato ayaa dadkaasi jidka u galay gabadha dhibatay waa isaaq laakiin si abtina waa loo aha wiilka ay u dhaxdeen waxa wiil u dhashay beeshana leeyahay axmed asagana horey bay u direen isbuuc koor bay direen caruur kale iyo xasaas kalena waa dhaawac iyo dumarka ninkii darawalka ahaana sida wararku igu soo sheegayaan waa u dhintay isna gabadhu abti u ahaa arrinta kale ayaab kale waxa weeye in wiilkii xalay dhaawacmay ee beesha uusan galay u dhashay nuux mar isagana dhaawac u dhintay waaniga xalay idin sheegay inuu sanninkaasi waxba ku nooleyn kadib markii cusbitaal looga bariyay ceeri gaabo saddexda cusbitaal ee magaalada ceeri gaabo ku yaallo saddexdaba waxaa gacanta ku hayay maamulka argagixisada ah ee SNM qofkii la geeyo ay dilaana nolol loogu tigmay sidaas ayuu ku dhimanaya xataa haduu dhaawac fudud yahay irbad ayaa loo raacsinaya waa heerkii ugu xumayd ee xaasidnimada ay ka gaartay waxaan leeyahay waxba naga dhibi mayso waxay noo noqonaysaa shidaal baatadan iyo waxa la leynayo waxay noo noqonaysaa shidaal waana wax ma taqaanay aan u baahanahay wax ma taqaanay shacabka Soomaaliyeed ay ogaanayaan cidda gardaran iyo cidda ma taqaanay garta leh waad u jeedaan waxyaalaha aan anagu ceeri gaabo iyo waqooyi aan uga hadlayna waa dulmigaas weey waa dulmigaas iyo gardaradaas weey idinku ninka halka beel ah ee isku dayaya ee iyagiiba inta isceebsadeen bay yaabeen waxay leeyihiin war dadkii aad leedi hadda waxaan arkay dhalinyaro iyo odayaal u dhashay beesha xajis oo ku hayo muuso ku hayo dadka adaa leenaya muuso dadka amaankiisii baad sugaysaan haddana dadkii baa la mirimiraysanaya oo la leenaya maxaa qaldan horta waa inaad ogaataan tan iska booliska iyo maamulka iyo kulli waa isla iyaga magaalada wax lagu leeyrayna oo ma taqaanay gaadiidkay kulli waxa ay leeyihiin roonda ugu jirna gaadiidkii roondada ahaa inta laba nin la soo galiyo qoryo wato baa dadka shacabka la leeynaya maatada iyagii baa isceebsada oo leh war nimankii nabad baynu ka rabnaa haddana dadkii baa leeynayna arday ninka ragga ah laba ugu daran inuu nabad waayo waa ugu daranta nabad in la waayo way u daran tahay ninka ragga
نبداس ويا إيرو سيبريو أو نبداس سيبريو إيدر واتر وحلو يقف كل جي سيوي نمك يعني هذا برمي لوردي أي ورسن قري هكا قرطان هاد هكا قرطان هادية هكا قرطان نبداس دول نبداه إيه عاد عمامة قرنتي لوردي سان إذن كي يكون ميديا كقاضلة أرتوا ميداسوي شعب كور سنغالي قبل كسلاك شو كان عشان تواكد اللي يجي وراكان لكن صدياش على قاتياش راه سلمان هذا المذبوط اللي مال مكور اي متغانا يي صور تقوريد عنو يو اي نبطا بنت اهرادين يو واتاس دات كينا للاينا يا عيري قابل لقول لينا يو حقيقة انا شلي باني دين شغي وحان سعى شلي دين كوكو شغي ان البور يا عيري قابو البور وادق ما كاترسن قبل كقل قدود واي كوعد قوارج تاع دور يو 8 سنة هايستان يا شباب إن البور دتك كوسوغان يا دتك عيري جابا كوسوغان أي سكوميد يهين شلي بان إدين شيغي إذن كوكات لحق قرط فهم إريغا سوحا نوير دتك حيوك جيسوي فهم نمان كان رتب مهرش جوغا واد وان نمان كاسوي وان نمان كا غواريج تا وان نمان كا دتك ما تد أساء اللينا يو سياسات بانا كدن بيسوا موسى واحد دتك سوى توريا اللينا النغوس هدين نمان كان غير حاجز أي ما تقان أي موسى انتوكي كان لغي أي فيلم باللورد يان او ايسن لطورة يو ايسن وحنا اسكن عقرن موسرة هادي كرن حتى انا قولي لله هاي باور سيبا انا وانو بيسنا بس قم بي عيدة مدي جوغان جيدالي بي جوغان وينو كل غاق دونان وينو كان جوابي دونان وحوال بو انيق الله يقول سميانا شدال بوية انيق موسى تدك ايس كمان برم برم ايسن كرا هادي او قر حاجس اساقو او قر تاي ان انت هوايان كيسي عرور تيس قول كل قجي دا مالو والبالا عدوان صدا او صدان سنمتا قاناي لو دولة دا يبان اهل لو قد دولة دا يو ديگانا دي سيلاقا قبصدو horta aniga ma igu dhici karto taas hadii adiga hubka laga dhigay ee adoon aan noqotay dadkii ma taqanaaye dadkii isnalay ee magaalada wada deganaan lagu dirayo markii ma taqanaaye nimanka harta is difaacaana lagu leeyahay hogay isaabow gadaashna laga busbaasan yahay adiga aad adoon dulmara ah tahay anigu ma ihiwaa ma ihi anigu adoon dulmara ah oo nin harti ah baan ahay halkaas aan jooga awood iyo power bay ilaahay igu manaystay kibirna ma qaato إنجليز يروح بان كده هذا ما يكبر يتلياني ما قلت أدوكو سهداد أدون تهي أو دولمان تهي إسو سور رعيدين كودا إرقابو أريقو أو مدلون أو مدح ساء الرغيو هوستنا كوي يا يالا يقو حكومة يا أما مقالة أنا حكومة يا وحكا نحيا يوها وياراتي مجرد حقيقة دوي نما كان كان حجيسنا واحد لا يهي ولا الله يالا وأدون باتهين وعالي رتي نناي ودوي رتي رتي وضم منا كامل لا يحدئه walla idan soo tuuray hadhowna gaaladan waxa dadka ku leenaya waa loo gaaday waa niman dareeska ciidanka Soomaaliland ee argagixisada ah qabo waa niman muuse ka mushar qaadanayo waa niman raadinaya dadkaas inay isku dhuftaan waa xaqiiqada way markaan ku sheego wayna dhacaysaa yaatiya gar hajis kanna doorashada horta ay sheegayeen bulo laha kasi habadan iyaga ma taqanay la adeegsaday wixii dhibaato oo dhacday magaalada habada ka dhacday iyada mas'uuliyadeeda qaadayo وعاقي قدوي أنا باريس دير باس ما حقا بدنا نسوقا أيا أنت دوي تاي بورتا فولي والله بالله هل قريو سمن حتى وين سمن كان قرب كلا قرد هل حبي وين وأنا من كساهو بكر لوغي لاني وحقو كنا لوغي لاني وين من كاس مركي صنين إسا صنين لغوصو قرحية ما انت دورا شد اللوات دي رير كان هرتيا أد نلا يرسو ما ها انت وقودن بيسو واحي كسو عطا هرتيا لما أنا أرسل إنتي إن مجال هذا كجور تعري جاب دل باتكود حكومت حكومتي دل باتكود حكومتي إذا كيس السي أجي ذلي إيه مسجني أري ذا سجوجا وإني أفر إلا باتنك ساعات إسوس على كتشوا بان برباحو يمكن تلابوين أذقنا وإني قادم جودها مجال هذا نعي كلا وأنا إيه الوكل على فقادم وح كنت حي هبا جراتي من جفت الوكل على فقادو ما تقانا يبهاش أي نمو بعدو ما تدل الله يرى يرى والله يشدال بينه نقلسه والله يشدال سويدوك موسى العور شيطان كاس قريقة ضبك للورد يا ماش وتقام الجبري سو يسكمين أنا قوي أنا جا استاق بعد الله يي استاق بعد وحيد يبا أو نقول لا يبا يسمع أنا ومن قال موسى من قال نقر حاجز هذا أبوك أدون تاجي لكو جبري سنا يو أنا جا دورا اللي ما جبريست هدي هذا اللي هم كل قاري قاري هم لقى ما لقيكروا أنا جا استاق بعد وحيد استاق وحيد يقول لا يي إيه كان أخرى عربي سو نمان كان موسى إسماعيل أورشا غير يو أن موسى تشودان سو أريد أن ما قاضي أن تلا بدن قبيل بالله هو أنا جرحت سو أنا إسحاق أديك هدي أدون هدي رواح ما غير أن جو هو ما هي سنو ما تغنى حلايا يو موسى رج الله يري أجا بكو هاي وح أنا جم موسى اللي يري هذا ما أقال
كلي جانو واسك كن دعنا يا سو يدين كبل يدين ما دين كحبة تريد يوم ما هبر أول ما هو أكر حجز نين كذا تكلين يا جاري كبرب بكست أوت هذا بقى إساق أنا جوا إساق أما جر حجز هذا أما موسى هذا مياد قري جوز كترنس شنو ما يسمى هذا لو بد فكر بس لو كين النبي قولي نجوز لكن النقطة أنا كنا من ما ذي دي سواء لو ذا أوتها بالله توفيق وحوجا يدمر هالكلام كله ذا بيت